السلام عليكم ورحمة الله وبركاته. مشتركاتي العزيزات، أهلا بكم في قناتي. Bonsoir mes chers abonnés, bienvenue sur ma chaîne. Alors aujourd'hui on va faire un gâteau bounty très bon. اليوم بإذن الله نديرو كيكة البونتي اللذيذة سهلة ولذيذة جدا لعشاق النوى de coco. Pour les amateurs de noix de coco. Alors, 3 œufs, 90 g de sucre, 2 cuillères à soupe de cacao, 80 g de farine et 5 g de levure chimique. Voilà, pour partir, du lait, de la noix de coco, du beurre et du sucre. Et le moule magique. Je l'ai mise dans un moule magique. Alors, 3 بيضات، 90 غرام سكر، 20 غرام كاكاو أي 2 ملاعق، 80 غرام فرينة، دقيق، 5 غرام خميرة الحلويات. نكسروا البيض في صحن العجانة، وتقدروا ديروه بالضرب الكهربائي نفس الشيء. On casse les œufs, on rajoute le sucre, 3 œufs, 90 g de sucre, une pincée de sel. Il faut toujours mettre du sel dans les gâteaux pour relever le goût. ونديروا رشة ملح دايما في حلوياتنا. احنا درت 3 بيضات و90 غرام سكر عادي. هذا حلوة سهلة، كيكة سهلة جدا ولذيذة. هنا نضرب البيض جيدا حتى يبيض الخليط مع السكر. On fouette les œufs avec le sucre jusqu'à blanchissement avec la pincée de sel. Normalement, le cake bounty se fait dans un moule normal et on partage en deux et on fourre avec la crème. Moi, j'ai préféré le mettre dans le moule magique. في العادي هذا الكيك البونتي يتندار في مول عادي ويتنقسم على 2 وتحشيوه بالكريم نوى الكوكو. انا بدلت الشكل وبدلت في الوصفة. كما قلت لكم انا ما نحبش نهز ندير فوتوكوبي، نحب تكون عندي وصفة خاصة بيا ندخل عليها دايما اشياء. J'aime revisiter les recettes pour avoir ma propre création. هنا ها هو الخليط حتى ابيض. Voilà le mélange a blanchi comme une génoise. Alors je tamise la farine, la levure et le cacao. Il faut toujours tamiser les ingrédients secs. هنايا كي يبيض الخليط انا نغرب الخليط الجاف. دائما لازم الفرينة تغربلوها، الدقيق والكاكاو تغربلوها مرة، ولما تحبوا تضيفوها تزيدوا تعاودوا تغربلوها باش تجيكم الحاجة خفيفة ومليحة. Il faut toujours tamiser au moins 2 fois les mélanges secs, les ingrédients secs. C'est un cake très facile et aussi très bon. أو كيك سهل ما فيش بزاف حوايج.
اقتصادي، حتى بالعمل تاعو سهل. هنا غربلو الخليط تاع البيض au moins 3 مرات. Rajoutez les ingrédients secs en 3 fois pour avoir un bon cake. Et il ne faut pas trop mélanger. Seulement du bas en haut pour ne pas avoir un cake pâteux. هنا ما لازمش تخلطوا بزاف الخليط هذاك باش ما يعجن لكمش ويجيكم خفيف. انا وجدت مول كيك العجيب دهنته مليح بالزبده او مارغرين وديروا له شوي فرينه ومن بعد زيدوا ديروا غربلوا عليه شويه كاكاو، لان دائما كي تديروا كيك اسود يفضل ديروا فرينه بعدين ديروا الكاكاو فوقه باش ما يخرجش ابيض بعد ما تديموليوه. Il faut toujours, quand on fait un cake noir au cacao, fariner avec du cacao. Voilà, j'essaie de bien égaliser dans le moule. حاولوا تعدلوه مليح في المول يجي كل قد. ان شاء الله تكون عجبتكم وصفاتي وتجربوهم. هاي نحاول ندير لكم حلويات اقتصادية وفي نفس الوقت تجي. هاو الكيك تاعي لما جهز دخلته للفرن 25 دقيقة. Voilà mon cake cuit 25 minutes au four à 180 degrés. Là, je prépare la crème à la noix de coco. درت حليب 12 سنتيلتر حليب يعني 180 مليلتر، 70 غرام سكر و70 غرام زبدة وسخنتهم. Là j'ai mis 12 centilitres de lait et c'est 120 millilitres, 70 grammes de sucre et 70 grammes de beurre que j'ai fait chauffer, puis rajouter la noix de coco. Là j'ai imbibé mon cake avec du café, du sirop de café. J'ai fait un café un peu corsé et je lui ai rajouté un peu de sirop, de sucre et de l'eau. Puis هنا درت قهوة ثقيلة ودرت فنجان ماء، درت له 2 ملاعق أو 3 سكر، سخنتهم مليح وزدت لهم القهوة هذيك وسقيتهم مليح بيها باش يجي طري. Je l'ai bien imbibé. J'espère que vous allez l'essayer. Surtout pour les enfants. Surtout le goût de la noix de coco avec le chocolat, c'est très bon. Pour les amateurs de noix de coco et chocolat. هو كيك يجي بنين بزاف، الخليط الشوكولا والنوع د كوكو، لاني راح ندير له غاناش بالشوكولا من فوق. هنا بعد ما حطيت الخليط هذاك تاعي يسخن شربت الكيك تاعي. Après avoir chauffé le mélange, j'ai imbibé mon cake avec le café.
Voilà, on essaie de nettoyer quand on travaille pour avoir un travail propre. Voilà. هاو الكيك تاعي تشرب مليح. بعدين نضيفوا الكريمة بعد ما نذوبوا هذاك الخليط. حاولوا دائما هو هنايا الكيك تاعي هو واضح جدا وراهو ناجح. حاولوا نتوما تعطيو لمسه الخاصه ليكم في كل شيء، ماشي لازم ديروا فوتوكوبي تاع الحاجه اللي تشوفوها. هنايا هاني زدت هذيك نواد كوكو، انا زدت 100 غرام نواد كوكو. 100 غرام نواد كوكو، انا نسيت نسميها. J'ai rajouté 100 grammes de noix de coco dans le mélange là, dans 12 centilitres de lait et 70 grammes de sucre et 70 grammes de beurre fondu qu'on a fait chauffer et rajouter puis on remet sur le feu pour faire un peu épaissir. Là j'ai pris des amandes, vous pouvez mettre des cacahuètes ou autre ou ne pas mettre du tout. سي فاكولتاتيف. هنا راني زدت شويه لوز هكا، تقدروا تزيدوا كاوكاو مقلي او اي حاجه او ما ديروش خلاص. انا حبيت شويه قرمشه في مع نواد كوكو تعطي بنه اكبر وتغير شويه هذه من لمساتي الخاصه. انا كسرته خشين هكا بالغولو باش يقعد هكاك القرمشه تاعو. J'ai concassé des amandes grossièrement, je les ai rajoutées à la crème de noix de coco. ونديروها فوق الكيكه. ها والخليط تاعي سخون، ها هي كي شرب هذوك المكونات. زدت اللوز ونديرو فوق الكيكه. là j'ai rajouté les amandes concassées et je l'ai mis dans le cake et je l'ai laissé refroidir complètement pour rajouter la ganache. هنا هاني خلطو باش نديرو فوق الكيكه تاعنا ونحاولوا نعدلوه مليح باش يجي الشكل جميل. Essayez de le bien égaliser pour avoir un beau visuel. Et voilà. Alors, celles qui regardent ma vidéo pour la première fois, qu'elles s'abonnent. Abonnez-vous sur ma chaîne. Il y aura beaucoup de nouvelles recettes. Et maintenant, c'est la saison des fraises. J'ai beaucoup de recettes avec les fraises. هذا وقت الفراز. ان شاء الله اللي يشوفوا الفيديو هذه تاعي اول مره ومازال ما اشتركوش، ان شاء الله تشتركوا لانه كثير من الجديد. وهذا موسم الفراز، عندي بزاف وصفات جميله بالفراز راني بديت نحضر فيهم. هنا حاولوا تبسطوا بيان هذاك النواد كوكو تاعكم، كريمة النواد كوكو باش يعود الشكل جميل. هاي الكيكة بسيطة ما تطلبش يعني بزاف وقت وحتى
لي زانغريديون ماشي حاجه بزاف. هنا عندي 150 غرام شوكولا. بعد ما نحط الكريمه الكيكه تاعي تبرد تماما، نزيدو نذوبو هذيك 150 شوكولا، ودرت لها 8 سنتيلتر حليب، اي 80 مليلتر حليب. هي غاناش اقتصاديه بدون كريمه. انا عارفه باللي بزاف البنات ما يقدروش يشريو الكريمه، حتى الكريمه هالايام ثمن تاعها وطلع. نستعمل شوكولا سوداء، انا من محبي الشوكولا السوداء. اللي يحب الشوكولا تاع الحليب يدير شوكولا حليب. moi j'ai utilisé du chocolat noir parce que je l'aime bien. J'ai mis 150 grammes de chocolat noir avec 8 centilitres de lait. C'est une ganache économique. Vous pouvez remplacer le lait par la crème pour celles qui peuvent l'acheter. Là, parce que j'ai vu beaucoup de filles qui disent on ne peut pas acheter la crème. Voilà, j'ai fait une simple déco sur le pourtour avec le chocolat. هنا درت تزيين بسيط على الجوانب. بعد ما نكمل نزينها نحطها في الثلاجة تبرد. هنا زينتها بشوكولا رابي بثلاث أو 4 ألوان، بيضاء وشوكولا حليب وشوكولا سوداء. تزيين بسيط، تقدروا تزينوا باش تحبوا. Voilà, mon cake prêt. Alors, n'oubliez pas de vous abonner. لا تنسوا الاشتراك وتفعيل الجرس. وإلى لقاء قريب، ومع السلامة.